بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت برمش۔ برمش ءِ شاہی تبیں گوشداروکاں شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے، ہچ وڑیں گم گریٹی مگنداتے۔ شاہی تبیں گوشداروکاں مروچی جنوری ءِ ماہ ءِ 18 تاریخ انت، 2022 ءِ بنداتی ماہ انت۔ و مروچی مئے کرا یک رپورٹے ہم ہستیں محکمہ موسمیات ءِ کارگل ءِ، آئی ءِ ردا بزاں مروچی و ہور ءِ ہم گمان ظاہر کنگ بوتا۔ دیمترا شمارا گوشیں گوں ہمے دابا مرچی، مروچی بزاں کہ ما بگوشیں کہ تاریخ ءِ ہمراہی ءَ ما وتی ٹیم ءِ ہم نام گرگی مارا۔ منی دیم پہ دیم نندوکیں مئے توار ءَ شمئے گوشانی ندر کنوک انت خالد سہیل بلوچ، گوں ما انجینئرنگ انچارج نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنکاری ءَ محمد الیاس گوں مراد علی مہر ءِ ہمراہی ءَ آصف مراد، وسیم اکرم و سراج الحق، مراد علی مہر ہم مئے توار ءَ شمئے دور در شمئے گوشانی ندر کنائینوک انت۔ مئے گوما نگران انجینئر ابرار حسین درزئی انت، سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ جہد برجاہ کہ گوں شما بجوڑیں و جہد برجاہ کہ گوں شما گپ و تران بہ بیت، جہد برجاہ کہ شمارا شریں شریں معلومداری ہم ما بدییں، بلے تعمیراتی سوچا گوں بندوک بہ بیں و شریں ادب اخلاقا گوں بندوک بہ بیں و وتی پیرینانی گپ ہم مارا گوش دارگی آں، پمیشکا بلوچا گوشتا پیرینا چادرے لمبا بند۔ انچو کہ اے بے گوازیں دگنیا ءِ تہا، گیدی ءِ تہا ما بازیں چیز گندیں، علم و ادب ءِ بے گوازیں زر کہ آ بالکل گواز کنگ نہ بیتیں۔ انچو کہ ما اے دگنیا ءِ تہا بازیں نام است انت، بازیں نام گوستگ انت، بازیں نام نوکی کیتیں، بازیں نام بوتگ انت۔ و انچو ما اے دگہ زبان و ادباں بازیں مزن نامیں شاعر، لبزانت و زانتکار ودی بوتگاں۔ ہمے پیما مئے شہدیں بلوچی زبان ءِ تہا ہم باز انچیں مزنیں نام ہست کہ آہانی نام ادبی دگنیا ءَ انچو درپشناک و روژناہ انت کہ بلوچ راج آہانی سرا ہرچ وڑا پہر بندیت و منی ہیالا آ کم نہ انت۔ و چہ ہمے درپشناکیں ناماں اگاں ما بچاریں کہ مئے جندے ہند، جندے علاقہ، جندے وتی ہلک و میتگ، وتی جندے کیچ ءِ تہا مزن نامیں، مزن زانت و کلانہیں شاعر واجہ عابد ابراہیم کہ آئی شہم و روژنائی پہ لبزانکی مسافرانی راہشونی و رہدربری ءَ چاریں کنڈ و دمگاں تالان انت۔ نوں واجہ ءِ جہد پہ بلوچی ادب ءَ ستا کرز انت کہ واجہ انوں زوتاں یک کتابے کہ ٹہینتگ ءَ، لکھتگ ءَ، نوشتہ کتگ ءَ و آئی ءَ لبزانکی مڈی ءِ نام داتا کہ بلوچی ءِ تہر اودا نوشتہ آں۔ واجہ ءِ جہد ستا کرزاں۔ اگاں ما زبان و رہبند ءَ بچاریں، اے ہم واجہ ءَ گوستگیں یک و دو سال ءَ پیسر ہم شنگ و چاپ کنائینتگ ات۔ واجہ ءِ جہد اے ردا ہم ستا کرزاں کہ پرچہ کہ واجہ زبان زانتے ہم ہستیں، لبزانکارے ہم ہستیں، لبزانکی مڈی ءَ گوں بندوکیں و ماہر لسانیاتے ہم ہستیں و آئی ءِ ہمراہی ءَ شریں، جوانیں، ڈولداریں شاعری ءَ گوں بندوک۔ بے مہری ءَ کہ دائما جمبور ہاسبی۔ اے پربند گوشتہ نور محمد نور اللہ۔ ما جہد کنیں کہ بنداتی رنگ و دروشم ءَ ہمے پربند ءَ شمئے گوشانی ندر بکنیں، پرچہ کہ واجہ محمد ابراہیم عابد صاحب ءِ شاعری ہچ وڑیں گلا و ستا ءِ محتاج نہ انت۔ اگاں ما بچاریں کہ مبارک قاضی وتی انٹرویو ءِ توکا گوشگ ءَ انت کہ شاعر بلوچستان ءِ نام ءَ زانگ بیت، آ مبارک قاضی ہمے گپ ءَ جنت کہ ما 6 ماہ ءَ واجہ ابراہیم عابد صاحب ءِ بیٹک ءَ ہمے ہاتریگی وپتگاں کہ منا وازانی سکارینتا۔ گڑا اندازہ شما وت جنئے کہ واجہ ءِ نام چنچو ٹوہ انت و چنچو بلند انت۔ ما جہد کنیں کہ بے مہری ءَ کہ دائما جمبور آس بی، اے پربند ابراہیم عابد صاحب ءِ نور محمد نورل کہ گوشتا شمئے گوشانی ندرے بکنیں۔ گڑا دلگوش ءَ گوں اے پربند ءَ بکنیں، پدا کائیں گوش ما جوڑیں، شمئے ٹیلیفون ءَ ہوار کنیں، پدا موسم ءِ حالاں ہم شمارا دئیں۔ اے کل دوستی ءِ قصہ ہلاس بی۔ بن گیپت کل دوستی ءِ قصہ۔ عابد ماں دہر ءَ وہدے کہ گوہر شناس بی۔ بن گیپت کل دوستی ءِ قصہ ہلاس بی۔ بن گیپت کل دوستی ءِ قصہ ہلاس بی۔ بے مہری ءِ کہ دائم ءَ جم بے مہری ءِ کہ دائم ءَ جمبور آس بی۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تمیں گوشداروکاں، شما ہر جاہ ہر کجا ات وش ءُ وشدل ءُ وژنام بات ئے، مجتی دراہ ءُ سلامت بات ئے، دائم ءَ شات ءُ گل ءُ گنگلاں بات ئے۔ مڑدراں، شپ تہاریں نو جن تہار دیمیں، گوک جنوکیں ہو لیڑہ مردواریں، ملک غریبیں ہو بے غمیں سردار، بہر مبات ہچ مرد ءَ بلوچینا۔ شپ تہاریں و جن تہار دیمیں، گوک جنوکیں ہو لیڑہ مردواریں، و ملک غریبیں ہو بے غمیں سردار، بہر مبات ہچ مرد ءَ بلوچینا۔ گوشنت کہ سیاہ و تہاریں شپ بلوچ ءَ چہ راہ ءَ گسر کنت و رنگراہاں پرینیت۔ مرکو و بد زبانیں زال پہ مردا بے عزتی و کم نامی کاریت۔ جنوکیں گوک و مردواریں لیڑہ پہ واہند ءَ شری نیاریت۔ واریں ڈیھ مردما چہ ہستاں بے ہست کن۔ و بے غمیں و نابودیں سردار و مستر پہ وار و بزگیں قوم ءَ بدحالی و مشکل ودی کنت و پمشکا ہدا مکنت کہ بلوچ ءِ بہر ءَ چشیں زال و گوک و لیڑہ و سردار بہ کپیت۔ دیمترا گوشنت کہ سنگگ ءَ چاتانی بن ءَ ریز انت، کینگ چہ مردانی دل ءَ کنز انت۔ جی ہاں، سنگ اگاں چاتانی بن ءَ ریز انت، کینگ چہ مردانی دل ءَ کنز انت۔ نہ سنگ ریز انت، نہ کینگ کنز انت۔ بیر بلوچانی تاں 200 سال ءَ لسہیں آہو ءِ دو دنتان انت۔ بیرگیری ءِ کینگ و کست تاں 200 سال ءَ چہ بلوچ ءِ دل ءَ نہ روت انت و بلوچانی بیر ہما وہد ءَ گار و گور بیت انت کہ سنگ ماں دور بن ءِ چاتاں بریز انت و اگاں سنگ نہ ریز انت، گڑا بلوچانی بیر ہم تاں 200 سال ءَ چو دو دنتانیں آہو ءَ زندگ و پروردا بنت انت۔ مڑدراں، مرچی یک بنگپے سرا ہم گپ جنن، بلے چونکہ محکمہ موسمیات ءِ رپورٹ منی دیما ایریں مروچیگیں، آ گوشگ انت کہ آج آپ کے علاقے میں موسم کی تفصیل کچھ اس طرح ہے۔ مرچی شمئے علاقہ ءَ، شمئے ہند و دمگاں موسم ءِ حال کمکے چو اے رنگا ہاں۔ صبح 7 سے دوپہر 1 بجے تک، سہب ءِ 7 ءَ داں نیمروچ ءِ ساعت 1 بجے تک دھوپ کا امکان ہے، بزاں روچ ءِ امکان انت۔ دوپہر 1 سے شام 7 بجے تک، بزاں نیمروچ ءِ ساعت 1 ءَ داں بیگاہ ءِ ساعت 7 بجا، کہیں کہیں بادل رہنے کا امکان ہے، بزاں کم و کم کہ جمبری ہم بوگ ءِ امکان ظاہر و پدر کنگ بوتا۔ شام 7 بجے سے رات 1 بجے تک و بیگاہ ءِ 7 بجا بگر داں شپ ءِ ساعت 1 بجا تک وقفے وقفے سے بارش کا امکان ہے، بزاں کم و کم و ہور و شنز ءِ شمورگ ءِ گمان ظاہر کنگ بوتا۔ و ہمے دابا پدا گوشگا ایں کہ درجہ حرارت مرچی 26 درجہ سینٹی گریڈ و کم ءَ چہ کم 9 درجہ سینٹی گریڈ و گوات ءِ تہا نمبی ءِ کچ و کساس 43 درسد بوتا۔ گیشیں معلومداری ءِ ہاترا آ گوشی پدا گوں ما رابطہ شما کت کنے، ٹیلیفون جڑتا، چاراں بنداتی کال کہ چہ کجا چی۔ بلے مرچی مئے بنگپ و سرحال ما ایر نہ کتا، پیسرا فون اتکا، مئے بنگپ و سرحال۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام ڈاکٹر صاحب۔ جی، منی کسانکیں گوہارک، مرچی منی گوہار رخسار، ما ہمے بارہ گپ جنگا ایں کہ بازیں مردم استاں، آہانی دستگوش کہ استاں، آ سک بس تامدار باں، چونکہ پسے بہ بی، آئی ءِ گردن ءَ کہ برے ہلارے کن، آئی ءِ نارشت انچو تامدار باں، بازے نہ باں، پورے تو کاہے ورگ ءَ ئے، بازے دست ءِ بنائینتگیں نارشت چہ ہرچ وڑینے بہ بی، آ سک وشیں، چہ سبزی و دالے بہ بی، چہ ہر چیز واداپے جوڑ بکن، آ ہم آئی ءِ دست ءِ نمک، آئی ءِ دست ءِ تام سک باز وشیں و بازینے ہمے رنگ و ہمے دابا بے تامیں۔ پدا اتفاقاً من و ہچبر ہلار نہ کتہ ہچ چیز، بلے البتہ من بنائینتہ، منی بنائینتگیں مہلوک ءَ دوست بوتگاں۔ اے بابت ءَ تو مارا چے سرپدی دیئے، وجہ سبب چی ایں کہ اے ڈول بوگ ءَ ایں؟ جی سر، ہمائی دستاں کہ آ کہ دست کہ شیرکن ءُ تامدار اَنت، ما بچاریں، آ گڑا اللہ پاک ءَ وتی یک نیمگ ءَ چہ یک نام تامداریں چیزے مان کتہ۔ جی، ما یعنی بچاریں باز مردمانی دستانی ورگ ہچ وش نہ اَنت۔ بلے۔ بازیں سک باز وش اَنت۔ بلے منی خیال ءَ ماتانی ورگ ءِ دستانی بنائینتگیں چیز سجو وش ءُ سک باز تامدار۔ اے درستیں ماتانی گندے تامدار ما اشتہ، تنا ایوکا منی ماتے۔ جی سر، بالکل ہر ماتے بگر آہانی تامدار دستانی سک باز وش انت۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، بالکل، بالکل صحیح گوشے، راست گوشے۔ بلے چوناہا پرچا کہ من اے سرپد بیں کہ مردمے نیت صاف بہ بی، پہ دل و ست، پہ مخلصی ہما کارا کہ کن، گڑا آئی ءَ آ پہ واہگی، پہ واہشتے، پہ لوٹ و گزرے، پہ وتی مردماں یا پہ وتی چک و چوریگاں، پہ وتی گوگاں زہگاں کہ ورگے ہڈ کن، گڑا آئی ءِ ورگ یقیناً تامدار بی۔ ہمے پیما کشگ ءَ ہم۔ پہ مردم نندی پہ شریں وڑیا، پہ دل ستک نندی، آ گوں شریں وڑیا کہ اڈ کنت، آ ورگا بالکل شر بی ہم، آ بالکل مردم دست کن۔ آ مردما کہ تہمبل نہ کن، و رو وسرا چیزے زیری، چیزے نزیری اڈ کنت، گڑا ہچبر وش نہ بی۔ جی ہو۔ میں انچو، میں جاگہے میں سرکپت گوادرا، گڑا ما بچکاں انچو جاگہے ہڈ کتگا، ٹہینتگا، ماہیگ ہم لوٹاں، شریں ماہیگ ما لوٹاں۔ من نام یاد نہ، سونام مونامی گوشنتی، ہمے وڑیں نامے اتے۔ گڑا اے ماہیگ ما ہڈ کنگا، ما گوں ما پلانی ار دین بلے ہڈ کنتے جوڑے کن ما ورنے۔ گڑا مارا سنگتے گو ایشی ءَ را ہدائے دوستی ہم پرمائے۔ چیا؟ گوشی اے ورگاں ہڈ کن، ایشی نیت انچو ہرابیں، یکی ایشی ورگ ایشی تام ہم نہ کن، دومی اے ورگاں و ہڈ کن، ترا جی جی کن، پدا تئی ورگاناں دپ ءِ تہا تک جاں۔ تک تک، اے ڈولیں مردم ہست نا، ایشانی ورگ کجا تام کن، اے ڈولیں نیت ءَ گوں بندوک۔ بالکل، بازیں مردم چو مکن، دل ستک گوں ما ورگی اڈ کن، گڑا دل ستک گوں ما اڈ کن، دومی مردم دل ءَ بکپی۔ بالکل، راست گوشے، لک منت وار آ کہ گوں ما ہمراہداری کنگ ءَ جوڑ۔ سر، مئے کرا مرچی سک جمبریں، شریں وڑی ءَ دعا بکن، اللہ نیک رحمتیں ہورے۔ رحمتیں ہوراں بگوارات و زحمتاں چہ برکینات و سلام، سلامت بات ئے، روچ وش۔ روچ شمئے ہم وش بات، وش و وشدل و وشنام بات ئے، زندے تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، ابروشان بات ئے۔ یک دگہ ٹیلیفونے ہوار کنے۔ جی، کئے چہ کجا چہ گوں ما جڑتگے؟ جی سر، ما شوکت حسن بریرئی چہ کیچ ءَ گھنہ چائے کورے دمانا۔ اچھا، چائے کورے توکا ئے؟ جی سر۔ چو چیا کننگ بس۔ تو چا، ما ہمے گپ جتگا نا، سنگگ ءَ چاتانی بنا ریزاں، کینگ چہ مردانی دلا کنزاں۔ تو پہ شتگے چاتانی بنا؟ جی سر، بالکل۔ گندہ چات کور ہے نا۔ ہاں، ہاں، اے کور ہے، ہمے میتگے تو نام گرگے، ما گوشتن تو پدل زن انو چاتی تہا ہے۔ ہاں؟ سر، چات پاچے کیوں؟ ہاں، نرو چات تو کا، بلے رواں باز مردم چات جاں، اے کارے کسبے، بلے بردنی من نہ شتگاں ہچبر چاتانی توکا۔ جی سر، ما لیٹرین نہیں، باز تو لیٹرین جتا ہوں۔ اچھا، چاتے بوتا، آ ٹائم لیٹرین نہ بوتا، آ ٹائم چاتے بوتا۔ جی۔ جی، شما گڑا چونت گپتا، زر چنچو گپتا، لیٹرین چاتانی؟ ما سر جی، آ تقریباً وقت تر دیر، 2015، 16 ٹائم، ما آ ٹائم 2500 سالی ما گپتا، 5 فٹے۔ اچھا، 2500 گپتا، 5 فٹے۔ جی ہو۔ سک کم گپتا یار۔ یا 5 فٹے 2500 کم ہے۔ سک بازیں، سک کمیں۔ ہاں؟ نا، نا، تو 5 فٹ پہ 2500 جتا۔ جی ہو۔ ہائے کہ منا مردی ردا نہ گوشی نگو۔ بلے ہیر، من نزاں کہ تو چات جنے۔ ما مستری پٹگا، مستری سرورا گوں ما وعدہ کت، بلے نیتے میں گوشداروکے ہم ہستیں، یقیناً انو من گوشدارگا، بلے نیاتک، بلے نیاتکا پرواہ نہیں، ہرچی کتا پوت کتا، جرم بلائے گوں وت کتا، دنیا سری دوریں، بلے پدا ما دوچار کپیں، پدا کہتیں گوشی کہ 14 ما سمبھیں تا من ندارہ چارتا، بلبلا پلے ازیں تا من ندارہ چارتا، گڑا پر نبی، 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 گو ہنچکان ہاں نبی۔ جی، بالکل سر۔ بارے مرچی ہمے سوتا جنے مستری سرور دلا وش کن۔ 14 ما سمبھیں تا کامران داد گوشی۔ جی، منا کم یاد ہیں۔ کم، کم بگوشی، دو مصرع بگو، پدا وتی سوتا بگو، ہمے تو تیاری کتا، آئی ہم بگوش گو۔ 14 ما سمبھیں تا من ندارا چارتا۔ موسما ٹپی کدینتا من ندارا چارتا۔ 14 ما سمبھیں تا من ندارا چارتا۔ باز جوان، باز وش۔ مرچی تئی پتینکاں دگہ چیماں۔ باز وشیں اندازے ءَ خالد بھی ترا گوشی واہ یار زبردست۔ تو ماشاءاللہ تئی گٹ ءِ سوز، تئی گوشگ ءِ انداز، تئی توتی الہانیں توار یقیناً دلاں تاہیر بکشائیت، گڑا دلاں وتی نیمگ ءَ چکیت۔ مرچی اگاں تو دگہ پربندے کہ تیاری کتا ہمائی ءَ گوشگ لوٹے ہم گوشتی کنے۔ جی سر جی، منت وار شمئے۔ آہاں۔ جامانی بالی کپوت برمانی عارف بلوچ۔ آلاں بے دیم کاگدیلے گانگولم بند نقشیں بانزولاں۔ جامانی بالی کپوت برمانی آلاں بے دیم کاگدیلے گانگولم بند نقشیں بانزولاں۔ شر نکو مائے دل بارا شت داچی واسرا۔ جامانی بالی کپوت برمانی آلاں بے دیم کاگدیلے کانگولم بند نقشیں بانزولاں۔ سلامت بات سر۔ جی، جی، تو زانے کجام تہر ءِ توکا ہا، اے کجام ٹاٹ ءِ توکا ہا، اے کجام سر ءِ توکا ہا، کجام راگ ءِ توکا ہا؟ جی سر جی، ما تنگہ چو نزانیں، تو جولنا کہ من نزاناں۔ جی، جی، ما و ازمکار نام زانیں کہ کوپگو ءِ توکا ہا، دادرہ ءِ ڈولا گوں کوپگو ءِ توکا ہا۔ باز جوانیں تہرے، بلے پہاڑی رنگ ءَ گوں نزیکی کنگا ات۔ او اے تہراں بیسک ماشاءاللہ تئی گٹ وشیں، تو تہراں بھی گوں جوانیں اندازے ءَ ٹریکانا ہم شریں وڑیا ادا کنے۔ بلے تو اے تہرا اگاں بہ سکے تو یک پکاہیں گشندہے یا پروفیشنل گشندہے ءِ جہتا کائے دیما، ما لوٹیں کہ ہمے بلوچ راج اے نیاما ہم بیتیں۔ بلے اے پربند مارا دست نہ کپ خالد جان، نیستیں، باز افسوزیں۔ اگاں تئی کرا بی گڑا منا واٹس اپ کے بکن یا۔ ہمے سوت ءَ۔ ہمیشہ واٹس اپ۔ تو ہر وہد کہ ہمے سوت ءِ تیاری ءَ کنے، پدا ہمے وڑیں سوتے، گڑا پدا منی سرا واٹس اپ بکن کہ مئے چے شمپوتینکاں بلکنا نہ بیتیں، پدا ما ہمدا چے ایشی ءَ شمئے گوشانی ندر کنگ ءِ جہد ءَ کنیں۔ جی، ما سر انو سینڈ کنیں انشاءاللہ۔ ٹھیک واجہ، سلامت باتے، ہست باتے، آہگے گوں ما جڑگ ءَ۔ جی، ما ٹیلیفون ہوار کنیں، تنا وہد ءَ تک ما شمئے ٹیلیفونانی وداریگیں، 0852414370۔ ہچ نہ گوشی۔ گڑا سوت تیاریں ٹریک۔ جی۔ شرمنداں، چونکہ ما گپ جنگ ءَ اتیں، مئے بازیں مردم ہستاں مئے چاگرد ءِ توکا و گیدی ءِ تہا کہ آہانی دست ءِ ذائقہ، دست ءِ تام و کشگ ءِ ہما ذائقہ کہ پسے ہلار کتا یا مرگے ہلار کتا، گڑا اے تام ذائقہ چہ اشی سک باز وشی شیرکن ءَ۔ بلے نوں گوشداریں پربنداں منی یلا ریڈو بند بو۔ نہ، نہ، بند نہ، خالد گڑا ایشی رنگے اتک۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چی جڑتگے، بلے ریڈو ءِ توار کم کہ جہل بکن، بے ثواب نہ بے۔ جہل کو۔ جہل کتا، ماشاءاللہ۔ کئے چہ کجا چی جڑتگے منی گوہار؟ جی۔ مئے گوہارکیا اولی گشت اتے، فون کتگ اتے، فون سست جتا بوت، نزانیں پرچا، نزانیں پرچا، نزانیں پرچا، بلے ہوار کنے، ہوار کنے، دگہ ٹیلیفونی پلے پشتا۔ کئے چہ کجا چے؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، بی بی نازش۔ مرچی ما اتکوں ات ریڈیو ءِ دپا، رکہے کسانیں کاگدے لگتا کہ نازشا 25 مردمارا انعام دئیگ ءِ جار پرینتا، گڑا انعام چی آں؟ اے راستے؟ جی سر، خدا گوشت کہ آواز کٹگ، مٹی نیٹورک نیستے۔ نیٹورک کے مسئلہ ایشو ہستے، بلے ہیر بل آئیا بزور اشیا دست تام سرا شما چے گوشے؟ گڑا سوتا گوشداریں پدا تک مئے لائن صاف بہ بیت۔ مسلم حمل ءِ توار ءَ جوانیں وشیں زیبداریں پربند شمئے گوشانی ندر ات، بلے اے دمانا ٹیلیفونی جوڑتگ گوں ما، بارے چارنی کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ آئی کو کروسیا بانگ دا، تئی دست کوش چونا بارے؟ ظاہر ہے نامے کروسا کہ بانگ داتا ہمے تر کشگی ہیں۔ کومینی گڑا آئی پدا دست کوش ہر کسی وش بان، بازار رسی۔ چشکہ شمئے زمانگ ءِ مردم، ہاں؟ لال جان من وارتگ سک وشاں۔ لال جان سک وشاں عبدالرشید ڈنڈاری، تئی من وارتگاں۔ ہاں؟ آ گوشی من بزگ کاں۔ آ گوشی من بزگ کاں۔ ساہ گرگ۔ ہاں۔ نہ، نہ، دست کوش چہ ہچ مان بکنے، وشیں، وشیں وادہ پہ کنے وشیں، کوہل کن گوشتا۔ بالکل، اللہ دگہ برے روستی کمات۔ جی، جی۔ ما ہمے بنگپ و ہمے سرحال سر گپ جنگیں کہ بازیں مردمانی نیت ہرابی سبب آہانی دست کوش ہم وش نہ بی۔ بازیں انچیں مردم ہستاں کہ بلکنا گیدی تہا زند گوازینگ آہاں، آہانی گوشی دل کے نکشی بلوچ گوشتا نان من تاپگا نپشی۔ گڑا راست گوشتا بلوچا۔ تو چون گندے؟ بلے اے ہستیں خاندانی چونا بوت کن دست کوش اکثر ما چارتا باز مردم ہستیں دائما پاس کے کشی مرغ کشی۔ جی، جی۔ دست کوش بلے سک وشا ما گندے سابقہ یا آئیتا یا ٹی ایم بطورانی سرا۔ یعنی دست کوش سک وشا و لہتے مردم ہستیں اچانکی کشی۔ او آ عبادت ہم گیشتر کن، باز مردم شی عبادت تو نگنے تی دست کوش تامدار نبی، بلے ما چارتا عبادت والا مردم بلے دست کوش تو کا ذائقہ ہم نیست۔ نیست، نیت کے بدے نا، نیت صاف نہ ہے نا۔ جی ہاں۔ ہمے گپ ہے۔ بالکل۔ جی، لک منت وار آہگے گوما جڑگے او دیوان تہا بہر زورگے۔ کامبا، کامبا، کہ زہیر عادل زہیر دشتی وشی کامبا چیارا گوشاں کامبا؟ کامبا، یک کامبی و ما پیشا رشا کامبا من نزانی من سمجھا نہیں۔ ہائے، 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 ہائے۔ زہیر اور جوز کا، زہیری پلے پشتا جوز کا کہ انو ریڈیو من توار بندی، توار بندی بارہ گوشگ بوتا، کامبا چیارا گوشاں، جوڑگے گوما لک منت وار، ٹیلیفونی اسٹیٹین۔ گڑا عادل زہیر دشتی ارا، بارنا واجہ عادل داد محمد کلانچی ارا چہ ہمے دبئی امارات ءَ واجہ ابراہیم بزگارا، واجہ نویدا چہ مسقط ءَ۔ دگہ کسے کہ گوشدارگی ہمے سنگت درست انانا سلام پر میرے سر باتا۔ جی۔ سنگتانا۔ وش وش دل و وجنام بات۔ مجتی دراہی سلامتی پہ شما پہ کل بلوچ راج ءَ۔ یک دگہ ٹیلیفونے جوڑتا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ الحمدللہ، واجہ کئے چہ کجا چہ جوڑتگے گوما؟ جی حیدر جان، چون ئے تو ڈڈے؟ ہاں، بالکل یکے سرا تو۔ اللہ ترا یکے نا صدے سرا بکا ما گوشاں۔ تو ہما یکے سرا داشتہ وتا رنگتی؟ ہاں۔ بالکل۔ ہاں، تولگے جنگ و پاچ کے نہ انت۔ پاچ کے نہ انت۔ پرچہ، پرچہ گوشاں گڑا تولگے جنگ و پاچ کے نہ انت۔ شما گوشتی کہ تولگ یا مطلب کہ پاچ کے دستے گپ دگہ بائیکے توار کنگو کسا پانگا۔ نہ، گوشی تولگے دلیری و مزن مردی ہم ہمیشیں کہ بے برمش ءَ بیت و چہ پاچگا چی نادر بکنت و بوارتیں۔ ہر کس وتی کچ و کساسا۔ اے بلوچ ءِ گوشگ ءَ۔ جی، چونکہ ما مرچی گپ جنگا ایں، یک نوکیں بنگپی و نوکیں سرحالے سرا ما جہد کنیں کہ اے سال ءِ توکا نوکیں بنگپ و نوکیں سرحال، پرچہ کہ 2023 ءِ سال بنگیج بوتا۔ نوں 2023 ءِ بنداتی ماہ ایں، گڑا وا ما نوکیں نوکیں سرحال بیاریں، ہما کہ نہ بوتگاں۔ ہاں، بالکل سر۔ جی، جی۔ ہر ہما موضوع سرحالے بوت کت کن، ہر ہما گپ سرحالے بوت کت کن کہ تو آئی ءَ را ڈیفائن کت بکنے، ڈسکرائب کت بکنے، وضاحت کت بکنے، و بگیشینے و پراہ و شاہگانے بکنے۔ چے گوشے تو؟ بالکل سر۔ بلے، بلے مردم، بلے۔ منی دلگوش یعنی کہ انچو کل مردانی آ دست و بستہ کہ ما پسا کشی نا۔ پسا کشی۔ پسی گوشت کو تیرے گوشت کو۔ ماشاءاللہ، تئی نیت صاف۔ ورگ ہم ماشاءاللہ ما ورگ بنانگ ہم کل مردانی ہم گوشگ نہ لوٹی نو۔ آئی کو، گڑا تو کدی مارا وارینے؟ کدی مارا دست کوش و پدا وارینگ وارینے؟ انشاءاللہ بیا تی تو یک کروسے جن، چار کروسے من گرسا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، دلا مزن کن، دلا مزن کن۔ واہ، دل مزن بی نا۔ ہاں، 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 ہاں۔ کروس وشیں، سک من وش بی، انو من گندے کل لگے گپت نا۔ منی رائے سریں، پدا منی مردم تی بات تئی میتگا ہاں۔ یکی من دیم دیں، بلکہ تو بزانے۔ آؤ نا، شر بجا۔ اچھا، تئی لک منت وار آہگے گوما جڑگے دیوان تہا بہر زوری۔ سلامت باتے، ہست باتے، مجتی دراہ سلامتی پہ شما۔ اے شمئے مہر انت، ما چہ شما چہ کروس نہ لوٹیں، بلے شمئے مہر کسیں ستا کرزاں، شمئے مہر سلامت باں، گڑا مارا درد نہ رنجیناں۔ جی، کئے چہ کجا چہ جوڑتگے؟ جی نازش، چون ئے تو ڈڈ ئے وش بوتگے؟ اللہ ترا ڈڈ و وش و جوڑ بکنات۔ نرم و مبے، نرمی حرابیں۔ نرمی ءَ مردم نادراہ ایں، بزاں نرم نرمیں۔ جی سر۔ بلوچی ءَ جوڑی ءَ گوشن ڈڈے، زرنگے۔ سک وش۔ ڈڈ، دوست نہ بیا، راست گوشے۔ تو گڑا وش و جوڑ بوتگے؟ اناں ڈڈ ما باتے۔ تو وش و جوڑ بوتگے؟ اللہ ترا وش بکنا، مجتی دراہ سلامت باتے۔ جی۔ ہاں، من گوں ما اتکگوں ادا ریڈیو ءَ رکئے لگتا، بزاں یک تاکے لگتا کہ نازش ءَ مرچی 25 مردم ءَ را سوگاتے دیگ ءِ جار پرینتگ و تئی سوگات نوں چی ما بزانن ئی؟ اناں سر، 25 مردم ءَ ما انچو مردم ءَ را سوگات دات نہ کن۔ گڑا سر، منی جی یک رسمی من جوڑ کتا کہ ما کہ ہستیں ریڈیو مراگشانی توکا کہ ہستیں، جست جست ایر بکناں، پدا جستانی توکا کہ ہستیں، من یک سوگاتے ہم گوش داروکاں بزی، ہر کس کہ جستے پسا پیسرا دنتے۔ بالکل۔ من بچاری کہ من گیشتر کہ کتاب سوگات نا، من کہ شمے ہم پروگرام کہ دیما برواں، گوش داروک ہم گیش بباں، گوش داروکانی کہ ہستیں حب و واہگ گیشتر ببی کہ ما ہمے جستاں اگاں ایر کیں بلوچی لبزانک یک زبان ءِ بابت ءَ، آ گیشتر سرپد بباں، پدا ہمے سوگات ءَ کہ ہستیں ما اگاں بخشائیں، آیانی کہ ہستیں ہم ریڈیو ءِ گوں زبان ءَ گوں کہ ہستیں مہر ہم گیشتر بیت۔ اے تئی وتی جند ءِ ڈڈی بلوچی ایں۔ سر، منی ہر وقت ڈڈی بلوچی ایں۔ نہ، شر ایں، شر ایں، جوانیں چیزے، منی گوہار، جوانیں چیزے کہ تو وتی، چی گوشنتے، باسکاں زرتا، بردستاں، باز گوشی کہ باز بردست، مردم گوشی کہ پلانی بردستاں ہور مان نیستیں، بلے تئی بردستاں یقیناً ہور مان، اور تو سوگاتے یک سلسلہ جاری کتا، تو کتابے نیمگا مردمارا کسے مبذول کنائینگا ئے، وجہ آئی ءَ را اے نیمگا شون دیگا ئے، آئی ءَ اے نیمگا شیواری ڈاہ گوشگا ئے۔ اے جوانیں کارے کہ مردم کتاب وانی یقیناً باز چیز سکھتیں۔ او جستی رنگا اگہ تو کنے، تو مئے دیوان ءِ توکا ہم جست کت کنے، ایندگہ دیوانانی توکا ہم جست کت کنے۔ اگہ ترا جستے ہستیں مرچی تو پہ دیوان ءِ واسطہ ہیرے بکن، تا باندا بلکن بگوشنتے گوں۔ گڑا مرچی جست چی ایں پہ من گوشدار؟ سر، آؤ، من اے بابت ءَ کہ ہستیں گوں تو گپ ءُ تران کنگ لوٹتگ، بلے پدا ہمے بابت ءَ من گوشت کہ ہر کسی پروگرامے کہ ہستیں جتائیں وڑ ءُ ڈول بنت۔ بوت کنت کہ سر قدیر کہ ہستیں وتی سوالاں کہ ہستیں وتی جستاں کہ ہستیں مراگشاں ایر کن، ما ہمے واسطہ ترا گوشت نہ کتگ۔ جی ہو، چوناہا، چوناہیا، اے راستیں ہبرے، پدریں ہبرے، بانکیں سنگینیں گوہار نازش، کہ جست نہ کنے گڑا نہ بیت نا۔ ما انشاءاللہ سر، باندا انشاءاللہ منا موہ برسی، انشاءاللہ ما جستا کہ ہستیں میسج کئیں، تئی سر راہ دئیں، ہر کس پیسر سوگات ہمائی ئیگ۔ جی۔ یک رسمی ءُ رواجے گپتا، چاہے ایف ایم بہ بی یا کہ ریڈیو بہ بی، یک مردمے کہ جست ءُ جواب ءَ زان، گڑا درست مردمانی سرا کہ ہستیں سینڈ کنانے۔ گڑا اے کل ایں نا، اے وڑ کل کنگ آئی شر نہ، نقل کنگ شر نہ۔ جی، جی، بالکل، نقل شر نہ، کل کنگ شر نہ، دزی شر نہ، باید اش کہ مردم یکے کہ زانتا گڑا ہمائی باید بزان۔ ہمائی کہ داتا گڑا ہمائی ئیگ۔ واجہ ہمیشی کہ انسان کہ ہستیں وت جہد بکن، پٹ پول کہ ہستیں نیمگا برو، انسان کہ ہستیں سوبمند بیت۔ نوں یکے دومی دزی کنگ ءُ نقل کنگ کہ ہستیں ہچ رنگا ما زانت سرپدی توکا کہ ہستیں گیشی نہ ایت۔ من لوٹاں کہ گیشتر کہ ہستیں مردم پٹ ءُ پول بکن، پٹ ءُ پول نیمگا گیشتر بروت۔ جی، بالکل راست گوشے، تچک گوشے۔ جی سنگینیں گوہار، مرچیگی مئے بنگپ، موضوع ءُ سرحال ایش ایں کہ دستکوش چونیں، تئی گوں دستکوش نہ آں۔ بلے جنین ہم گوشی برے برے کشاں نا، پسے مرگے کہ مردین اودا نبی نا موجود، اجازت است دین تا، بلے گیشتر مردین کشاں۔ ما و زاناں کہ تو و نہ کشتا، بلے تو گراستا ورگے ہڑ کتا جوڑ کتا۔ تئی اچھا، تو من کشگ ءِ بارہ ءَ منی گپ جنگ بوتگ کہ پت ءُ پیرکاں کہ ہستی ہما پس کہ بوتگاں، مرگ کہ بوتگاں، کشتگاں۔ بلے۔ گڑا آیانی چکاں کہ ہستی ہمے رواج کہ ہستی گپتا گوں دیما برتا۔ بلے مئے پت ءُ پیرکاں کہ ہستی وھدے کہ پس کشتا، الحمدللہ تامدار بوتگاں۔ مئے پتے زی ہم کہ ہستی پس کشاں، تامدار۔ اے نہ کہ مردم گوشی، باز مردم گوشی کہ تئی نماز طاعت کہ ہستی تو کنے، تئی دست تام کہ ہستی گیشتر وش بیت۔ نیت، نیت۔ اے گپ ما ہچ رنگا کہ ہستی تپاک نہ کنی۔ ہر کسی کہ ہستی دست تام لذتی کہ ہستی بگیری، بلے منی کہ ہستی چوش کہ من کہ ورگ جوڑ کنی، بلوچ ہم گوشتگ کہ وت گلاگ دپی مارے ورگا۔ سیل پریم۔ جی، گوہار انگریزی ءَ گوشاں سیلف پریز۔ بی بی یا کہ سویٹ نیمگ بی بی یا کہ حلیم بی بی یا کہ میکرونی بی بی۔ ما شاہ کہ شرے وڑی بنانی، باقی منی کزن ہم کہاں کہ شرے وڑی ورنگو۔ و دزگوارانی واسطہ ہم کسے بنائینتگ، ما یونیورسٹی ءَ وانگ ءَ بوتگوں۔ ما وت کسے ورگ جوڑ کتا، سویٹ کسے جوڑ کتا، ساز ما دزگور وت برتگوں۔ کلاس فیلو ہم وتی وارینتا، وتی ٹیچرانا ہم کسے شرے وڑیا وارینتا۔ اے چیز کسے ما بالکل بھی زانینی، و منی دست ورگ ہم کسے سک باز وش انت۔ وش انت۔ پہ پسند و لوٹے ہستے، من تئی گوشانی ندر کنگ ءِ جہدا کنیں۔ بلے مرچی من دل گوشگ ءَ صابر سعید ءِ گوں پٹکیں بالاد ءَ دوست بئے تو سک مارا، منا اے سوت سک دوست بی و سک دیریں ما پلے۔ ارے، ارے، منی گوہار، ایشی 3 سال بی من شمے گوشانی ندر نہ کتا۔ مرچی تئی زہرا ما۔ صابر۔ ہاں، کئی نہ بوگا ہم۔ مئے گشندہانی توکا۔ بلے۔ کہ است عظیم بلوچ کم شنگ بیتی۔ عظیم بلوچ زی پلے بوتا، پر بوتا، پیری پر بوتا، ما وت اشکتا، ما ہمیدا بوتگوں، ما اشکتا، ترا دوست بی عظیم نا۔ آ کجام ایشی نام صابر فدا ہیں؟ ایشی نام نا، صابر فدا نہیں۔ ہاں۔ صابر سعید، صابر سعید ہیں۔ سعید صابر۔ سعید صابر ہیں، سعید صابر ہیں، گوں پٹکیں بالادا۔ ترا کہ دوست بتر، پلے کن۔ شر، من پلے نہ کناں، دگرے نیمگا رواں۔ خالد مرچی زانے تو کیا گوشدارین ئے؟ ہمائی گوشدارین کہ ہچبر گوشاں میگا ندر نہ بوتا۔ نو کے میں گوشاں دیریں ندر نہ بوتا، نو من شمارا گوشیں گوں، بلکنا کسی فرمائش نہ بیتیں۔ یک زالبولی سوتی، اسپیشل سوتی نیمگا ما رویں، آئی نامیں کنیزہ پسنی والا۔ آئی شما گوشانی ندر کنیں، تنا وہد تک شما ہم تب وشنود بباں، پسنی والا ہم وش بباں، او آ ہم دلا گل و گنگلاں بباں، شات بباں، وش بباں، او شما کلانی، کلانی گوشانی ندریں کنیزہ پسنی والا۔ کنیزہ بلوچی کنے، کنیزہ پسنی والا کنے، یہ تاج بی بی بکن، یکی و پلے بکن، تاج بی بی بکن۔ ہستے یکی نہ گوشانی ندریں۔ جی وش اتکے مڑداریں گوشداروکاں، ٹیلیفون ءِ وہد پاس بوتا ہلاس، ایوکا 7 منٹ پش کپتگاں، گڑا دیما گوں کنے شمے گوانکی، ہما کلوہاں گوانکی دروشما شمے گوشانی ندر کنے۔ شوکت حسن بلیدئی ءِ کلوہ اتکا، دیوان دوستدار ءَ گوشدارگ ءَ لک منت وار۔ و ہمے دابا مارا یات کنگ ءَ ہمے دوست و دوزواہیں گوشداروکے لالا گوشگ ءَ، لالا قدیر جان تو چون ئے؟ مدام، مدام چند و گل بات ئے۔ من نہ سمجھگاں اے چند و گل ءِ مانا چی بو؟ و من ساجد الہی چہ دشت ڈڈے ءَ چہ۔ ساجد جان تئی لک منت وار دوستدار ءَ گوشدارگ ءَ۔ ہمے دابا، اچھا، 22 نا، 23 سال انت۔ عابد ابراہیم نا، ابراہیم عابد۔ عابد ابراہیم نا، ابراہیم عابد۔ منتوار، منتوار۔ عابد ابراہیمی کنے، ابراہیم عابد ایں، ابراہیم عابد ایں، بلے ما عابد ابراہیم گوشتا۔ بلے تو ایشی ءَ را سے رندا پدا یک رندے پروشے پدا یک جاگہ بی نا، عابد ابراہیم، عابد ابراہیم، عابد ابراہیم، ابراہیم عابد۔ پدا ابراہیم عابد، پدا چپا چہ راستی بی۔ بہرحال، تئی لک منتوار، بلے من یالا من بیستو۔ نسیم جان، وہد ہلاس ایں، شنکو تئی نام من گپتا، پہ تئی آواز ہم سک کسان ایں، تو پیسرا فون نہ کتا۔ انوں اتکے تئی لک منتوار۔ اے مارا ایراد گپتا، مئے بلکنا اصلاح کتا، بانکیں سنگینیں گوہار شمع مسکینا۔ او اسلام علیکم ماسٹر دلجان گوشے، ماسٹر دلجان، اے اسلام علیکم تو السلام نہ لکھتا، الف و لام و سین و لام الف بیتیں۔ السلام علیکم گڑا راست بی۔ رضا بالگتری چہ تربتا چہ دیوان دوستدار ءَ گوشدارگ ءَ لک منتوار، شمارا مئے انداز ڈولدار گوشگ ءِ انداز آرا او دیوان ءِ وڑ و ڈول آرا شمارا دوست بوگ ءَ شمئے لک منتوار۔ اچھا، کوش، سیسی، کرگوش، اے کرگوش نہ ایں، کرگوشکیں لبز۔ راستیں گال کرگوشک گوشگ بیتیں۔ اچھا، سک تامدار انت۔ او ہمینی مرگ، خمینی مرگ یا ہمینی مرگ علاقی گالوارے خی ہم استعمال بی، کاپ ہم استعمال بی، او ہی حقہ والا، دوچمی والا ہی ہم استعمال بیتیں، کارمرز بیتیں۔ او پسے دست کوش وش نیانت، نزاناں چیا۔ ارے، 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 سلام نسیم دکاندار ریڈیو۔ اے کارندہ و گوشدارو کنا۔ مجتی دراہ سلامت باتے دلجان رضا بالگتری۔ شم اورماڑا چی بابا زوہیب سلام سر کنگ لوٹگا ایں۔ صالح وفا ءَ را، دلوش وفا ءَ را، بخشی وفا ءَ را، محمود بہار ءَ را، جاوید جنیلائی ءَ را، یاسیت واحد ءَ را، او سوتی حکیم بلوچ ءِ توار ءَ۔ حکیم ہم باز وش گوشی۔ مہر جان بچکند گار بوتا منی کسانکیں ادلک۔ تو کجا بوتگے؟ السلام علیکم۔ تو شر لکھتا، الف و لام و سین و لام، الف میم و پدا وا عین لام یا کاپ میم کم۔ السلام علیکم۔ منی برات گوشگاں کہ مدام شات و گل بات ئے، نشتگاں تئی جوانیں دیوان ءَ دلگوشاں، تئی لک منت وار، شمئے لک منت وار۔ او دیوان لاجواب انت گوں تئی وشیں گپاں۔ جی، اے چونیں بدگمانی یے کہ واب ہم درآمد انت۔ نہ صورتانی ماہ بلیت، نہ ارسے مہربان بیت۔ باز زبردست۔ سلامت بات ئے لالا جان۔ گوشگ ءَ کہ مہر جان بچکند۔ السلام علیکم، ثنا گل گوشگ ءَ چہ تربت ءَ چہ، ماشاءاللہ تو سک وش نبیستا، ہمے ڈولیں۔ السلام علیکم، بالکل ہمے ڈولیں۔ ثنا گل منی سنگینیں گوہار چہ تربت کیچ ءَ چہ۔ پلیں برات قدیر صاحب دائم یکی پدا برات کو پدا صاحب پر کن، برات ہر کے گوشی صاحب، شما چوش کنے زمانگ ءَ نماسگ ثنا، بلے ہو، تو گوشتا مارا قبول ایں۔ ما زرتا وتی چہ گرنچ ءَ بستا و دائم ءَ شمئے گپ لبز قبول انت مارا۔ دائم تو چے کہ وش و سلامت بات ئے۔ دیوان برمش من دلگوشاں، چو مدام ءِ وڑا گوں تئی گران قدریں گپاں و سلامت بات ئے مہروانیں برات۔ جی، شما ہم سلامت بات ئے منی سنگینیں گوہار۔ اف، اف، مسلم حمل ءِ گانا انت۔ بندی مکن مسلم حمل ءَ، پدا گڑا چے کنے؟ تئی رنگ گوشے چو شیرا، کہ گوشگا کہ ازیا سک دوست بی مسلم۔ زانے شین، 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 الف، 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 رے، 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 تو لکھتگ انت انچو ما گوشگا نی۔ ما وت دلا نہ گوشاں نی، یا، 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 بزاں شاری تربتی ءَ۔ شاری تربتی ءَ تو مسلم حمل ءِ سوت لوٹ کتگ، بلے وہد کم ات، پمیشکا ما سرجمی ءَ بر کت نہ کو۔ اچھا، من گوشدارگا بوتگاں، منا منی دزگوہاراں حال دات کہ قدیر واحد مراگش ءِ سوگات ہیر کتا۔ نا، من نوکی ہیر کنیں۔ انو نہ، انو نہ، من تئی نام نبشتہ نیات، بلے دیمترا ما شمارا گوشت کہ من یک حالے من دیمترا ہیر کنیں، سوال ہیر کنیں، جواب بندی گڑا شمارا ریڈیو سیٹ سوگاتے چیزے رسیت، انشاءاللہ کہ ہنچش بیت۔ جی، انچیں میسج ہست کہ پیسرا سینڈ باں، بلکیں رندا وانگ باں، ہاو چو ہم بی برے برے کاردامی یعنی ہم مسئلہ استیں، بلے تئی نام نیستا۔ بسل سن ٹورماڑا چی یاسین واحد، متین واحد، تحسین واحد، مطمئن واحد، آفرین واحد، مہرین و ماہرین، ماہرین واحد، مہرین ماہرین واحد، او بہترین واحد، یقین واحد، سلام پلیں گوشداروکاں، او شما درہا وش و وشدل باتے۔ واحد فیملی اتکگ ات۔ جی، آواز نہ دیئے۔ تو منی آواز تو چون کنے؟ من نزاناں، ما وتی آواز ما وت زوراں، شمارا بھی دینے گڑا ما بے بہر باں۔ بانی گوشگا ایں کہ السلام علیکم، منی دل دوستیں آر جے، منی لاڑکیں برات قدیر واحد مدام وشیانی منگیراں باتے، سلامت باتے۔ شمئے مہراں کہ شما مارا لاڑک گوشتا، اے بوت شمئے مروچی روان داتگیں کلوہ حال یک انگتا استیں گلزمین دشتی ءِ۔ بلے ایشی نام مرچی میر واسو صاحب گوشی باز جوانیں نامے گلزمین دشتی۔ مئے بزاں گلیں زمین ءِ نیمگا چہ گل زمین دشتی، تئی لک منت وار آہگ ءِ جڑگ ءِ۔ لوٹیں اجازت، اللہ ءِ گنج رحمتانی باہوٹ باتے۔